بھوئیں توں پاݨی پیر پٹن کن ٻاکروال کٹیندا آئے۔ گھر ڈھاہݨ دی کئو ہے ݙرݨا نی، پیو ٻالیں کوں سمجھیندا آئے۔ متاں اڳلے گھٹ تے نکھڑ پووں، ہتھ چم چم اکھ تے لیندا آئے۔ رو ٻال ہن پچھدے مائریں توں، اساں کتے جھوک لݙئی ویندوں۔ ہن مائریں آدھیاں ٻالیں کوں، فی الحال تاں جان بچئی ویندوں۔ ساݙے سر توں پاݨی پھر ڳیا ہے، ٻہوں اوکھے حال ہن کیا بݨسی۔ جہاز کوں ݙیکھ تے خوش تھیندن، ساݙے ڳالھے ٻال ہن کیا بݨسی۔ کوئی ہک ادھ بھوڳ نی حال ݙیواں، میکوں سو ڳڑ گھال ہن کیا بݨسی۔ ایݙوں فوجیں دی تقسیم ݙیکھو، ہک لمبی لائن لوا ݙیندن، ٻئے ہتھ اچ تھیلی راشن دی، اوݙوں کنڈ تے بینک ٹھکا ݙیندن۔ کیا بات۔ اور خادم پنجاب دا چٹ تھیویں، میکوں ݙس ایں حال دا کیا ݙیسیں۔ جیڑھا چݨکے سودا چٹ تھی ڳئے، میکوں ݙس اوں مال دا کیا ݙیسیں۔ سینسنٹ دا سڑ ڳئے چٹکے تے، سڑ ڳئے ہوئے لال دا کیا ݙیسیں۔ جیڑھا بن تے پھڑکیاں جند ݙے ڳئے، میکوں ݙس اوں ٻال دا کیا ݙیسیں۔ ساݙے ڈھٹھے گھر the photo چھک ونڄ ٻئے ملکوں امداداں گھن۔ ساݙے ٻݙ ڳئے گھر دی کندھ تے کھڑ سکرین تے آ تے داداں گھن۔ واہ واہ۔ اور ساݙی پاݨی نال نی بݨ امدی، جئیں آن ٻݙائے او وی پاݨی ہا۔ صفا مروہ دے جبلیں تے ست چکر لوائے او وی پاݨی ہا۔ معصوم اصغر دی شہ رڳ تے جئیں تیر کھوائے او وی پاݨی ہا۔ غازی عباس جئیں مرشد دے ہتھ قلم کرائے او وی پاݨی ہا۔ اے نال یزیدی ٹولے دے نت اکثر رہندا رہ ویندے، یا 30 کوں ناصر مار ݙیندے یا سر ساݙے توں لہہ ویندے۔ کیا بات ہے سائیں، اے سیلاب دی نظم ہئی۔ اور اللہ دا واسطہ۔